باپ ءِ وڑیں پارٹی جوڑ کنگ بوتگا۔ بلے مرچیگیں گلہ گوں نیشنل پارٹی آں، گوں بی این پی آں، گوں حق دو تحریک آں، گوں جمعیت علماء اسلام آں کہ اسمبلی ءِ تہا موجود آں۔ بلوچستان اسمبلی ءَ نوکیں اینٹی ٹیررسٹ ایکٹ، دہشتکاری ءِ بگیری ءِ ایکٹ کہ پاس بوتا، او ہدا بزان دنیگت بلوچستان ءِ گپ بلوچستان اسمبلی ءِ تہا ہمینچو غیر واضح ایں کہ زانگ نہ بی، اے نوں تہنا بل یا کانود ءِ بار جوڑ کنگ بوتا۔ اینٹی ٹیررسٹ ایکٹ 2025 چہ بلوچستان اسمبلی ءَ پیش کنگ بوتا کہ ایشی تہا اپوزیشن ءِ ہچ وڑیں کردار ما نہ گندگ ءَ۔ نوں بایدیں بی این پی مینگل ایشی سرا سڑکاں بہ بی۔ بی این پی مینگل انی چیزے وہد ءَ پیسر سڑکانی سرا ما دیستگ ءَ، و آئی گوشگ ہمیش ءَ کہ چونکہ بلوچ زالبول دزگیر کنگ بوتگاں، بی وائی سی ءِ راہشون دزگیر کنگ بوتگاں، اے بلوچ ننگ و ناموس ءِ یک قبائلی جیڑہ ءَ و اے جیڑہ ءَ من گیش و گیوار کناں، بلے بدبہتی ءَ ہچ نہ بیت۔ ہما کہ بلوچستان ءِ گراؤنڈ ءَ بی وائی سی ءِ سیاست بوگ ءَ، بی این پی ءِ سیاست ءَ، بی این پی ءِ شور ءَ، بی این پی ءِ ڈن ءَ درآیگ ءَ، اے گپ ہم راستے، اگاں در میاتکیں ما گلہ کتگ کہ کس ہچ نہ کنگ ءَ، در اتکا، بلے درآیگ ءَ پد مرچی ما چاریں رزلٹ چی بوت؟ ہما راہشون کہ دزگیر اتاں، بندیگ اتاں، آ و انگہ بندیگ ءَ۔ بلے ہما کہ یک سیاسی چست و ایرے جاری ءَ، آ چست و ایر سرد بوت، آ سیاست سرد بوت۔ پرچا کہ مردمانی چم بی این پی ءِ نیمگ ءَ بوتاں کہ بی این پی نوں چی کن، بی این پی ہچ کت نہ کو۔ ہمے وڑا نیشنل پارٹی ءَ کہ اے وہد ءَ بلوچستان اسمبلی ءِ تہا دہشتکاری ءِ بگیری ءِ بل 2025 پاس بوتا۔ من نزاناں اے کوہنیں نا یا انی اے وہد ءَ گا، نیشنل پارٹی ءِ سروک و بلوچستان اسمبلی ءِ تہا اے وہد ءَ موسٹ سینئر کماش و کلانہ تریں سیاستدان ڈاکٹر مالک بلوچ چائنا ءَ ترگ ءَ ایں۔ اگاں ترگ ءَ نہ ایں ہم، آئی ءَ ما بلوچستان اسمبلی ءِ تہا شور ءَ نہ گندگ ءَ ایں، یا آئی ءَ ما ڈن ءَ شور ءَ نہ گندگ ءَ ایں، یا احتجاج ءَ نہ گندگ ءَ ایں۔ اے بل ءِ بارہ ءَ ہیومن رائٹس کمیشن آف پاکستان ءَ ہم ترندی ءَ اے بل آئی ءَ را، آئی ءَ ایر جتگ ءَ۔ بلوچستان ءِ تہا انسانی اگبالانی سرا کار کنوکیں مردماں، بلوچستان ءِ تہا وکلا تنظیم ءَ آ ہم اے بل ءَ را ایر جنگ ءَ۔ اصل جیڑہ اش انت، وزیر اعلی بلوچستان سرفراز بگٹی ءَ گوشتگ کہ چونکہ بلوچستان ءِ تہا ہمے گوشگ بیت کہ مسنگ پرسن، مردمانی گرگ، برگ، آوار جنگ و چست کنگ یک مزنیں جیڑہ اے۔ اے جیڑہ ءِ گیش و گیواری ءِ ہاترا اے بل آرگ بوتگ۔ بلے بدبہتی ایش انت کہ اے بل ءِ تہا لہتے انچیں شک مان انت کہ آ سرکار ءَ یا سرکاری ادارگان ءَ، لا انفورسمنٹ ادارگ کہ ہرچی ہستاں، آہان ءَ اے رضا دنت کہ یا کسی ءَ ہم دہشتکاری ءِ نام ءَ گپت کناں و 3، 3 ماہ ءَ بند کت کناں۔